بلے یک مردے معاشرے ءِ تہا کہ نشتہ، ہما مزنیں تعدادے ءَ و یک دماغے و پزوریں و زنڈیں فکر سوچے دارا، آ وتی ووٹا پہ عقل دیاں اور بی این پی عوامی ءَ را انشاءاللہ پنجگور ءِ غیوریں مردم پہ عقل وتی ووٹا داں اور عقل ءِ ووٹ ءِ دئوک ہچ قسم ءَ پشومان نہ باں۔ گوما کہ تمام مخلوقات ہمراہداری ءَ کنگا انت، ما ہمے سرپد بئیں باشعوریں مخلوق، اے زانتکاریں مخلوق، عزت داریں مخلوق، پروقاریں مخلوق، اے مخلوق کہ اے فیصلے ءَ کنگا انت، وتی آؤکیں نسل ءِ، آؤکیں مستقبل ءِ اور پنجگور ءِ روشنی ءِ فیصلے ءَ کنگا انت۔ اے روشنی ءِ سفر انشاءاللہ جاری بیت اور 8 فروری ءَ بی این پی عوامی انشاءاللہ، اللہ ءِ گوں مدد ءَ شمارا مرچی ءَ چہ ساری ما بہ گپا جنگا اوں، ایڈوانس شمارا گپا جنگا۔ انشاءاللہ 8 فروری شمئے روچ ایں، شمئے کامیابی ءِ روچ ایں انشاءاللہ۔ و یک چیزے ءَ شما ہمے سرپدی دئیں، 26 تاریخ ءَ جمعہ ءِ روچ ءَ، ہمے آؤکیں جمعہ ءَ بی این پی عوامی ءِ موٹر سائیکل ریلی 2 بجہ تمام مخلوق ءِ ذمہ داری کہ آ اودا مئے رہائشگاہ ءَ کایاں۔ ہر یونٹ ءَ 50 موٹر سائیکل، 340 یونٹ بی این پی عوامی ءِ، ہر یونٹ ءِ ذمہ داری ایں 50 موٹر سائیکل بیاری۔ و چتکان ءِ تہا 1200 موٹر سائیکل ءِ ذمہ داری دئیگ بوتگ۔ سوردو ءَ 1000 موٹر سائیکل ءِ ذمہ داری دئیگ بوتگ۔ عیسائی ءَ 2000 موٹر سائیکل ءِ ذمہ داری، 600 موٹر سائیکل ءِ ذمہ داری بلوچستان ءَ دئیگ بوتگ۔ پروم ءَ 600 موٹر سائیکل ءِ ذمہ داری دئیگ بوتگ۔ ہمے پیما موٹر سائیکلانی مزنیں پیمانے ءَ گوارگو ءَ 600 ءِ ذمہ داری دئیگ بوتگ۔ شانمگ ءَ سبزاپ ءَ 600 موٹر سائیکل ءِ ذمہ داری، وشبود ءَ 1000 موٹر سائیکل، گرمکان ءَ 1000 موٹر سائیکل، خدابادان ءَ 1200 موٹر سائیکل ءِ، تسپ ءَ 1200 موٹر سائیکل ءِ، و ہمے پیما ایراپ ءِ جند ءَ 300 موٹر سائیکل و کلگ ءِ تمام علاقہاں 500 موٹر سائیکل ءِ۔ مجموعی صورت ءَ ما گوشاں 15 سے 20 ہزار موٹر سائیکل وتی 26 تاریخ ءَ یک فیصلہ ءَ کن، یک ریفرنڈم ءَ کن انشاءاللہ۔ سیاست یک بردباری ءِ نام ءِ۔ ما ہمے گندگ ءَ آں کہ چیزے روچ ءِ تہا بوکلاٹ ءِ بازیں مخلوق سیاست ءَ را یک نفرتے ءِ نیمگ ءَ برگ ءَ آں، سیاست ءَ را یک غلطیں راہے ءُ کشکے ءِ نیمگ ءَ برگ لوٹگ ءَ انت۔ لہذا اد ءِ انتظامیہ ءَ را، اد ءِ ذمہ داریں ادارے آناں، اد ءِ ڈی سی ءَ را، اد ءِ ڈی پی او ءَ را، باقی ادارے آناں مرچی اے شمبے تے پریس کانفرنس ءِ حوالہ ءَ ما اے گوشگ لوٹاں کہ الیکشن ءِ لاز کہ ہرچی استاں، الیکشن ءِ قانون ہرچی کہ استاں، الیکشن کمیشن پاکستان ءِ کوڈ آف کنڈکٹ وتی جاگہ ءَ، سیاسی اخلاقیات موجود اَنت، ہمائی ءِ دائرے ءِ تہا ادا ووٹ پرامن طریقے ءِ سرا ووٹ کنگ بہ بیت، مخلوق ءِ رائے دہی، فرنچائزیشن ءِ یک بہتریں طریقے ءَ مخلوق ءَ را اجازت دیگ بہ بیت کہ پرامن طریقے ءَ مخلوقات وتی ووٹ ءَ استعمال بکن۔ اگیں یک مردمے ءَ غلط فہمی ءَ تاں کہ پیراشوٹ ءِ سرا ملک ءَ، یک مردمے غلط فہمی ءَ تاں کہ 2013 ءِ ایکشن ادا جوڑ بنت، اے غلط فہمی ءَ کہ مبی، ہر چوڑ پنجگور بی این پی عوامی ءَ بڈائے بی، شی ذمہ دار ہما مردم ءَ کہ انہیں سوچے دارے۔ اے غلط فہمی ءَ کس مبی۔ ما پنجگور عوام ءَ ہر وقت ووٹ ءِ احترام کرتا، جمہوریت ءِ سر ما یقین داراں، سیاسی جمہوری عمل ءَ ما دیما برگ لوٹاں، پرامن بقائے باہمی ءَ ما براداری کنگ لوٹاں۔ و پنجگور ءِ مخلوق خاطر یک خوشحالیں زندے خاطر ادا تمامیں برائیانی خلاف ءَ، نابرابریانی خلاف ءَ ما یک جہدے کنگ ءَ آیاں۔ باقی دگہ پارٹی ہرچی کہ الیکشن ءَ اوشتاتگاں، الیکشن ءِ حد ءَ تک کہ ما درسینانی احترام ءَ کناں، ہمے باؤنڈری ءِ تہا، ہمے فریم ءِ تہا، آئی یک مردمے چہ فریم ءَ در کنگ لوٹی، وترا غلطیں تاثرے دئیگ لوٹی، چندے توپک یک مردمے بڈاں وتی توپکانی نمائش ءَ کنگ لوٹی۔ توپک ہر بلوچ ءِ گسا ثقافت و رسم و رواج ءَ ہست انت، بلے گرانیں بلوچ وتی توپک ءَ ٹانگ وقت ءِ سرا کشیت، انچو شوشا نہ کن، جاگہ نہ چری۔ تو اے درگت ءَ ما ہمے سرپد باں، انتظامیہ ءَ را ما گوشگ لوٹاں کہ اے وڑیں مردماناں لگام دیگ بہ بی، پنجگور ءِ امن ءَ را بحال کنگ بہ بی، پنجگور ءِ تہا بی این پی عوامی امن ءِ کاروان ءِ سنگت ءِ، سچائی ءِ سنگت ءِ، بہتر مستقبل ءِ سنگت و ہمراہداری ءِ کنگ ءِ خاطرا ما پنجگور ءَ را بلوچستان ءِ تہا یک رونقیں شہرے جوڑ کنگ لوٹیں۔ منی نیت ہمیش انت کہ آؤکیں 5 سال ءَ کہ انشاءاللہ کامیابی بی، ما ہمے چیزا گندگ لوٹیں کہ ڈنی مخلوق پنجگور ءِ چارگ ءَ بیایاں، ٹورسٹ پنجگور ءِ چارگ ءَ بیایاں کہ پنجگور ءَ مزنیں پیمانے ءَ ترقی کرتا، ہما روچاں گوں مئے دل گرکے جنت۔ نو اے سلسلہ ءَ ما امید کناں کہ تمام پنجگور ءِ غیوریں عوام یک بہتریں فیصلے ءِ نیمگ ءَ رہگ ءَ انت۔ یک دو روچ ءَ باندا مئے مزنیں ٹوہیں بلاہیں شمولیت ءِ چتکان ءِ تہ بوگ ءَ انت۔ تمام سنگتانی مزنیں پیمانے ءَ چہ ہر یک وتی علاقے ءِ تہ بیایاں کہ ایشی پروم ءِ علاقہ ءَ بالکل نیشنل پارٹی ءِ صفایا بوگ ءَ انت۔ تمام مخلوقات ءِ شامل بوگ ءَ انت۔ اے دگہ ہفتگے کہ بچتا، اے ہفتگے ءَ مجموعی صورت ءَ ہر گھنٹے ءِ سرا بی این پی عوامی ءِ شمولیت ءِ پروگرام بوگ ءَ انت۔ اے خاطر ما ہمے سرپد باں بی این پی عوامی گوتی منشور ءَ، گوتی پروگرام ءَ عوام ءِ تہا باز پذیرائی و مقبولیت ءِ زرتا۔ لہذا بلوچستان ءِ تمام مخلوقاتانی خیالات ءِ کہ پہ بی این پی عوامی ءَ، آئی مستریں وجہ بی این پی عوامی ءِ مرکزی۔ ما شمئے درائیں واجہ و مہمان، مرچی آتکیں دیوان ءَ، خاص کر واجہ میر اسداللہ صاحب ءِ شکریہ ادا کناں کہ مارا وتی پارٹی ءَ آیگ ءِ دعوت دات و اے پروگرام ءَ ہور بوگ ءَ۔ چشی ءَ چہ پیش واجہ گوہرام صاحب ءَ مارا باز موٹیویٹ کرتہ اے بارے ءَ، واجہ ءِ بارے ءَ گوشتگ۔ چونکہ واجہ وژن ءُ کاراں ما گندگ ءَ ایں، پنجگور ءِ توک ءَ خاص کر باز کاری جوانیں کرتہ و باز فائدہ مندیں کار، تعلیم دوستیں و علاقہ ءِ ترقی واسطہ۔ انوں ما پیسر نیشنل پارٹی یا ایدگہ پارٹی ءَ گون بوتگ، نوں مئے علاقہ زامران ءَ آ باز چمے چیزاں پش کپتہ۔ نیشنل پارٹی ءَ اودا انوں شما وت کائے گندت اودا تقریباً 35 سال ءِ حکومت ایں، 35 سال ءِ بادشاہی حکومت ایں۔ 35 سال ءَ واجہ اودا ہچ کار نہ کرتہ، زیرو بٹہ زیرو کار انت۔ نوں واجہ اسداللہ صاحب ما ہمے کار و وژن ءَ گندگ ءَ ما گوں ہمائی کاروان ہمراہ ایں و انشاءاللہ ما لوٹیں کہ اے کاروان چہ پنجگور ءَ بروت دیم پہ زامران ءِ درائیں علاقہ ءَ بگیپت گوں۔ و انشاءاللہ ما گوں شمئے کاروان ءَ گون ایں گوں واجہ میر اسداللہ صاحب ءَ ما امیت کنیں کہ تعداد مئے 300 چہ بستر انشاءاللہ زامران تیوگ ءَ گون ایں گوں واجہ میر صاحب ءَ و آئی کاروان ءَ۔ و شمئے واجہ درستانی آیگ ءَ من لک منت گراں، شما اتکا مارا شرپ بخشتا، مئے دیوان ءَ ہور بوتگ، شمئے مہربانی، شکریہ۔